हाय हाय अली अकबर, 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 जस से चीज जीतो पोखरे से खाका लेना, हाय हाय अली अकबर, हाय हाय अली अकबर, हाय हाय अली अकबर, जस से चीज जीतो पोखरे से खाका लेना, हाय हाय अली अकबर, زینب نبی دیامی مو ان پامی گیو نارگاس پیا ویس تروخی فروپو ان پامی گیو چکے چیز کورے شخصا ہائے ہائے علی اکبر ہائے ہائے علی اکبر جس سے چیز زیدوں پوکرے سے کھا کا لینا ہائے ہائے علی اکبر ہائے ہائے علی اکبر جس سے چیز زیدوں پوکرے سے کھا کا لینا ہائے ہائے اکبر سکت پویا رکا چکنا یری چس پابا بالا بخمو جولے آلا فامیت فقو سینا سے کھا تین ید پا سکینا ہائے ہائے علی اکبر ماشاءاللہ ہائے ہائے علی اکبر جس سے چیز زیدوں پوکرے سے کھا کا لینا ہائے ہائے علی اکبر ہائے رگس پی آمستنے پینو بوچو ید پا دی تنگو بلکو چیکلے تغ سکھایا یق سے نہ چکلتو لس محشری جقلا ہائے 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 علی اکبر جس سے چیز زیدوں پوکرے سے کھا کا لینا ہائے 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 علی اکبر رگس پی آوستنگ پینو پوچھو ید پا دی تنگو بل تو چکلے تغ سکھایا یق سے نہ چکلتو لس محشری جگلا ہائے ہائے اکبر ہائے ہائے علی اکبر جس سے چیز زیدوں پوکرے سے کھا کا لینا